أرأست زينام بعل عيد الفطر بمتحجز من دقاف المخبار كم زقباع لألواي بيت مهر قدرات سلمنا إثيوبيا قليتهم قدماي منيستر أبي أحمد برواندا زقبر وعدات إثيوبيا مستهجر زلوارك بزبلة أزتنا خري خبلا حلفيت بريس سكرتاريات بيت فت قدماي منيستر بيلانيسيون قليتان كابوتاي أبا سميناوي طرف بحر موزامبيك بزقات محادقة مستأم جلبة لعلى 9 سبات هيوتهم حليفون سلام دعنا هبلي زخبركم تملكتنا كاب تي مدام قاقوا تغرنيا على توماد زينه خب ساعه جميرو نابخم كبليو حابركم نخنو عيد مبارك عيد مبارك عيد ما زينه انا مرحونا زريت بريو حابركم كصاني حسناي مكتل فلما حتصرت زيناتات قدماي منيستر دكتور أبي أحمد برواندا زقبر وعدت إثيوبيا مستهجر زلواركب بزبلت أزت أنا خري خبلا حلفيت بريس سكرتاريات بتصفت قدماي منيستر بيلنسيوم قليتان ثم قدماي منيستر لخومنا برواندا كيغالي زقبر وون خلت معلتات أنها علا وعدت أملكيتن بيلنسيوم مبرهيبا تعدت بخلت قدات زدها بخمس خون دمال علن فلماي مس بريزيدنت هاجر بول كاغامي خلت أوزته مقبرن تخون ادخل ايدما قدم 3 عامታት اب رواندا زبصح زخرج ጨፍጫፍ عليت مستاف كم زخونه قليصن قدماي منيستر دكتور أبي أحمد اب كيغالي زنبرم صانيحي تاب انستيتيوت حلوا حرشا رواندا عودت مقبرهم دما بريهن اتي انستيتيوت اب فريات حرشاتوا فروت ومهارو تكبراو سلطنا زوهبلون تخون طبو تمكرو زوسدلو خم زخونه تزاريبن بمقصالتهم قدماي منيستر مس بريزيدنت بول كاغامي اب هاغراوي بيت منغستوم زتغيرو ميلان أب كلتياو زتهم متن هاجرات أبعود حرشان نجبر أزركبا سعرينا بتأهجر كسفح خمس اللو تلازيبو ميلان بخالق مدايتهم قدماي منيستر بزان حيتهم أب مبل 3 عامات نسرعات سخرج أف على رواندا كم استرخبوا بريهن بريزيدنت بول كاغامي أبتس نسرعات زخري أبز جبر ومدرم محزنة إثيوبيا العلم بفلاي دحرة أف على إثيوبيا بود بحبرات منغستات بلا أبستسند سرحتي داغم متياش بمستاف أخبار سلام كم زوافرت العلوم لن اتناي كلتا معلتات عدت تنهاجرات زلوم تأثر بزبلت كاب متنخر حليفهم نأهجر أفريقيا بزترف ملكعو 5 تزازمة تزاربا أب كل الأمحرة استفلالي وزوباتاتن ورداتاتن هاجروا لوطي بمدقاف هزباو سلفي تساليتهم أب زوباش سمين شوا وردا منزك أيا جبريل وردا أساقرت كتما جينان أجرن هاران هزباو السلف دقف تساليتهم السلف دقف أب استفلاليو أبز حلفوا عماوتي منغست لوطي زمتقوم محبراوي بوليتيكاون قطباون لوطتات نمدقاف حساب جيرو زتخايد 5 خونه تحبيرهم بتمساسال زينا أب ممحدار بهرسب واغمرا هزباو السلف دقاف تخايدهم أبت سلفين الزمنات قاتيمهم زنبرو سبراتات بقبو زفلي سبراتات نمتقان مفتحي زغمتن بقال سهزبي زتولد اللوطي متيو يخبلو مكتر رأسم محدارن حلاف ممرحي انفستمنتل من محدار بهير السبوا قمرا ايتا شمت لهم تزاريبام ايتا شمت لهم بهاقراو لوطي كم هاقر قنعلنا نخن كيد زخلو زتنحو بروجكتات كابز نبروم زت حلال خطاقان بموطا نفصام بصيحم يميلم بخال زينا اب كل الامحرا زوا دبوب ولو كتما هاربون دغانن هاجراو لوط مدغاف حزباو سلف تخايدو نسلام كللنا بحبار كنسلفينا هاجراو معواله علاون كخون كنصعرينا بني حبار صعري سلامنا خنرغاغصينا زبلون كالو ጭራሓታትን اب سلفي تسميعم يم بتزامد زينا بكل الامحرا زوبا سمين غوندر هاجراو لوط زدغف حزباو سلف تخايدو እቶም ሰልፈኛታት ውሽጣዊ ሰላምና ብምጽናዕ ደጋው ጽዕንቶታት ብዓወት ክንዋጻይና ሰላም ኣብ ሕድሕድ ገዛና እያ
أبتخلل حتوتات بسلامة من قد نخفتحون دلي عوت هنسات عبي قدب هداسة قد لبوتاتنا ندق ملو تاريخها أثر يزبلون كالوتن نهاجر أولوت إذا لهم دقاف زقلت لهم الإخطات كم زم حلالف تحبيرهم بتمساسالي أب كل الأمحرة كتما دبر تابور أب زوبا معرب غوندر كتما غنداوها أب ممحدار بهرسب أورمو وردا دوي هروا وردا أرطوما فارسين كتما جفاروبيتن أب كتما دسي كومبولچان سوطان هاجراو لوت ازدقف هزباو سلفي تخايدم يوم أبتوم استسالتو سلماو سلفتات بقت حساسبان اكي تقبارن هيدات أخررت حيلتات زبتن هاجرن هزبن يلن عبي قدب هداس إثيوبيا مرأي حدنتنان تنكارنانيو أنصاراو سلام كللنا بزحات أروان نابزلاق سلام كنسقاقير أوينا زبلون كالوتن دمزتات أبت سلف مقوحام كاب بيرو كومنيكيشن تخلل زرخابنا حبريتام يرد بعل عيد الفطر بمتحجازن مدقافن مخبار كم زقبا العلوي بيت مخري قدات سلمنا قليتهم بعل عيد الفطر بمتحجازن مدقافن كخبر كم زقبا العلوي بيت مخري قدات سلمنا ديسابا قليتهم أبوان رمضان زنبرة متحززان دحر رمضان وون تتنخير قوتل كم زقبا اتل العلوي بيت مخري أجنزيبهم مبل حد الشحن 445 بعل عيد الفطر عمل كيتو العلوي بيت مخري قدات سلمنا مجلتوتيوم بريزيدنت تبيت مخري الشيخ سلطان آمان إبا أب الذهب ومجلتي عيد انتخبر بمتحجاز مدقافن حدنتن كخوني قبايلهم أب ورح رمضان حزب مسلم باهل ما قدم كفال متحجازن من ردان بحشم الكعو أن تسالطو مصنحمون قليتهم وانا صحفة بيت مخري الشيخ حسين بشر بوغنهم حزب مسلم ناب الصلات أبز خدلون كاب صلات ناب جزاب زملا سولون أوان ሃይማኖታዊ ስነ ስርዓት በመስዓብን ምትግባርን ከውን ከም ዝግባእ ተሓሳሲቦም ዒድ አልፈጥር ሎም ዘበን ወርሒ ተተራያ ሰሉስ ተዘይተራያ ድማ ረቡዕ ከም ዝኽበር ላዕለዋይ ቤት ምኽሪ ጉዳያት እስልምና ኢትዮጵያ መግለጹ ዝዝከር እዩ لعلت شعتميتي ستارت ابات زساتفو العودة مرئيت ستارت اب إثيوبيا أبا ساينس موزيم تخفيتهم نسلسة سمونات أنحت عودة مرئيت قداماي بركي تساقرون نابعدا غانا يمتنبار بركز بزحون ستارت ابات سروحا مقريبا منيستر سرحن كالاتن مفاريات كامل منيستر إنوفيشنن تكنولوجين دكتور بلد أمولا منيستر إندستري ملاك والبل منيستر ديتا جنزب دكتور إيوب تكالينين كالوت لعلوت حلف ترح منقستن أبا استرخابليو تعود مريض تخافيتو زلام بعل عيد الفطر بزي زخوني يخون حدقا بالسلام نكخبر ادلي قدم مدلاو خمس قبره كومشن مرار حسرح سقات حدقا مبارع حاون افليتوم ات كومشن حدقا زقالعوس السرارحاتات بمحبار باستفلاليو مرازتات ملخت تنقاغه ان محلالف خمس ركب قليتوم بمخانو تبعل كاب حدقا تحليو نكخبر ناتا محلالفو زركبو نايت تنقاغه ملختات تكبراو نخقبرو اتو كومشن تحساسيبوم كابز حليفون زقاتمو هندبتاوي برحاون كالوت حدقاتاتن كمون نقلقالوت أمبولانس بتشعات سلسان شعاتن ويدما بادو حد حموشان 53 بادو ويدما بادو حد 56 بادو حد قطرتات بمدوال نخفلطو ملختهم حلاليفهم أبك أسألي نزخبر بعل عيد الفطر مخنيات بمقبار شعتك زي مدفع 5 كوس تحبيرهم
بمخنيات بعل عيد الفطر 2016 عام تمرت بعل أبز خبر الأوان نجوه ساعة 10 تخلتها شعت تجزي مدفع 5 كوس وانا دايركتر هنس السنة لبونا سراويت مكل خلاف ليتهم بمخانون بساعات بالسمع دمزي مدنقات كيف التر نتحساسب قبل وانا دايركتر هنس السنة لبونا سراويت مكل خال أبزل أهو مجلتي أفليتهم مارزينا نغطلي حزن ما بزرزر نابن ريوم قدات كنحلف ጉግያት ሓበሬታታትን ጸርፍታትን በሁሉም ሃይማኖታት ተኾነኑ በመሆኑም ከሮም ለዎም ክብሉ አቦታት ሃይማኖት ገሊጾም ኣብ ጽሊ ዝተመስረቱ ሓበሬታታት ሓድነትን ሕብረትን ህዝቢ ዝዘርጉ መሆኑም ድማ ተገሊጹሎም ንጸብጻብ ሰለሞን ከበደ አባደመቀ ኣብ ኢትዮጵያ ካብ ቀረባ ግዜ ናብዚ ሓላፍነት ዝጎደሎም ጽሊ ዘንግሱ መልእኽትታት ብማሕበራዊ ሚድያታት ምጓሕ ልሙዳት እናኾኑ ይመጹ ምህላዎም ኣብቲ ዓውዲ ዝነጥፉ ሰባት ይሕብሩ ዝተግባር ድማ ብመዳይ እምነት ዝተኾነነ ምዃኑ መምህራንን አቦታትን ሃይማኖት ገሊጾም በአላህና በመጨረሻ ቀን በቂያ በአላህ ዝኣምን ሰብ ጽቡቕ ነገር ክዛረብ ኣለዎ ካብ ዝወጻእ ሱቕ ክብል እዩ ዝግባእ ስለዝኾነ ሓደ ሰብ ጽቡቕ ምዝራብ እንተዘይክኢሉ ሱቕ ተዝብል እዩ ዝምረጽ በቃላት በኩል የሚተላለፉት መልእክቶችን ብቃላት ዝመሓላለፉ መልእክትታት ብዝግባእ ምሕሳብን ትርጉሙቶም ቃላት ብዝግባእ ምፍላይ ይድሊ ወዲ ሰብ ካብ ሕማቕ ቃላት ንላዕሊ ዝጎድኦ ነገር የለን አንደበትን መግራት ግድ ይላል ንዛረቦ ነገር ክንፈልጦ ይግባእ ካብ አንደበትና ዝወጹ ቃላት ተጠንቂቕና ክንዛረቦም ኣለና ሓላፍነት ዝጎደሎም መልእክትታት እናወስኹ ይመጹ ምላዎም መምህር ፍልስፍና ዝኾኑ ዶክተር ጠናዶ ሓቢሮም አጸያፊ የሆኑ ቋንቋዎችን ዝሕፍሩ ቃላት ንሰሚዕና ጸርፍታት እውን ከምኦ እዚ ሓላፍነት ዝጎደሎ ስርዓት ዘይብሉን ከይዲ ዘተሓሳስብ እዩ ጽሊኢት ካብ ዝሰብኹ ጽቡቕ ምግባራት ዘመሓላልፉ ውልቀ ሰባት ምብርትታዕ ከም ዘድሊ ተገሊጹ ንግግር ዋጋ ለመስጠት አንዳንድ ጊዜ ተሳዳቢዎችን ሊያበረታታና እነሱን ሊያሳፈ ንጽቡቕ ዘረባታት ገዲፉ ንሕማቃት ዘበረታት ይረዩ ጽቡቕ ንዝዛረብ ዘየድልዩ መልስታት መሃቡውን በተመሳሳሊ እዚ ትክክል ይኮነን ጽቡቕ ንዝዛረብ ጽቡቕ ዋጋ ክንህቦ ይግባእ የትኛውም ሃይማኖት ሰውን ስደብ ሰውን ግደል ሰውን ስቀል ሰውን ዝረፍ አይልም ዝኾነ እምነት ሰብ ቅተል ስራ ጽረፍ አይብለን በመዳይዚ ሰብ ናብ እምነቱ ክምለስ ኣለዎ መልካም ቤት እንፈልጋለን ጽቡቕ ገዛ ንደሊና ነዚ ድማ ምእራምን መምሃርን የድልዩ ሕብረተሰብ ናብ ጽቡቕ ዝመርሕ ስራሕ ክንሰርሕ ይግባእ ብማሕበራዊ ሚድያ ዝፍነው ጉግያትን ዘይጉባኣትን ሓበሬታታት ንዝፍጠሩ ጎንፅታት ልዑል ጽልዋ ከም ዘለዎም ይንገር መንግስቲ ለውጢ ኣብ ዝሓለፉ 6 ዓመታት ዘዕወቶም ዓበይት ፕሮጀክታት ተስፋ ወሃብቲ ምዃኖም ተሳተፍቲ ድጋፍ ሰልፊ ዝተፈላለዩ ከባቢታት ኢትዮጵያ ገሊጾም ዝሓለፉ 6 ዓመታት ዝተረኸቡ እወንታዊ ውጽኢታት ንምቕጻል ዓሊሙ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኢትዮጵያ ኣብ ዝካየድ ዘሎ ሰልፊ ድጋፍ ሰላምን ልምዓትን ዘተባብዑ ዝተፈላለዩ መልእኽትታት ተመሓላሊፎም እዮም ጌታቸው ዓለሙ ተወስኸሎ أبز حلفو قدامن سنبتن مالتون 28 كتاب 29 مقابيت 2016 عام تمرت حاويسو لومون أبستفلاليو كللاتن كتماتاتن إثيوبيا أبز حلفو 6 عامتات زي تسالتو سراحة المعات منقسي لوطين مدقافن نقصالين زحش سراح نملع عالم زعلمو سلامو سلفتات دقاف تساليتهم أبتوم سلفتات دقاف نمنقس لوطي زبرتاتعو زي تفلاليو جرحوتات تجرحهم كاوشت زيوم بفلاي بكتما أديس أبابا نوح اوان كلعلو صنحو حتوتات سلامن لمعاتن ملاش شيرخو مهلاهم اتوم سلفنياتات ገሊጾም ሰላም ልምዓት ካብ ጸገም ንምውጻእ ብዘኽእል መልክዑ ብምውዳብ በብኽፍልኸቶሞን ጣብዩን እናሓገዙ እናደገፉ ኣባይቲ እናሃቡ እናሰርሑ ዘለዉ ትምህርቲ ቤት ላይ ኣብ ቤት ትምህርቲ ብምምጋብ ንኣረጋውያን ኣብ ምሕጋዝ ዝተሰርሑ ስራሕቲ ለውጥታት ተዓዚበለኹም በዚ ድማ ሕጉስቲ እዮም እቶም ተሳተፍቲ ድጋፍ ሰልፊ ነበርቲ ከተማ አዲስ አበባ እትለውጢ በሰልፊ ካብ ምድጋፍ ብተወሳኺ ኣብ ጎን መንግስቲ ደው ብምባል ንምጽናዕ ሰላምን ድሕንነትን ሃገር ኩሉ እጃሙ ንክዋጻእ ጻውዒት ኣቕሪቦም ሰልፊ ወፂኻ ምኻድ ጥራሕ ዘይኮነስ ኩሉ ኣብ ዝተዋፈረሉ ዓውዲ ዓብይን እሽተይ ከበለ እጃሙ ክዋጻእ ኣለዎ ዝብል እምነት ኣለኒ ሰላምን መስበክ ንሰላም መስባኽ ብሰላምን ሓድነትን ኮይና ተሓባቢርና ተደጋጊፍናን ተሓዋይፍናን ሓደ ኮይና ኢትዮጵያ ክነቕጽል ይግባአና ምክትል ከንቲባ ምሕዳር ከተማ አዲስ አበባ የተጃን ጥራራባይ አዲስ አበባ ማእከል ዲፕሎማሲ ዓለም
ካብ ምዃና ብተወሳኺ ማእኸል ቁጠባን ፖለቲካን ኢትዮጵያ ምዃናውን ገሊጾም ይኹን እምበር ነዚ ብዝምጥን መልክዑ ኣይማዕበለትን ኢሎም ከተማችን አዲስ አበባም የአፍሪካውያን መዲና ከተማና አዲስ አበባ መዲና አፍሪካውያን መቐመጢት ዓለም ለኻውያን ትካላትን ማእኸል ዲፕሎማስን እንትትከውን ማእኸል ፖለቲካን መምሕዳር ቁጠባን ሃገርን እውን ኮይና ቀፂላ እያ ነዚ ልዑል ዓቕሚ ዝሓዘት ከተማ ኣብ ውሽጣ ብዙሓት ዝተሓላለኹ ፀገማት ሓቒፋ እውን ኣብ ዓለም ካብ ዝርከቡ ከተማታት ቀዳመይቲ ምዃን እናተገባኣ ነዊሕ እዋናት ብዛረጉን ብዘይዘመኑን መሰረተ ልምዓታት ተዓጊታ ተቐመጥታ እውን ነበርቲ ከተማ ዘብል መዐቀን ምምላእ ብዘይምኻል ኩነታት ንኸቕመጡ ጌራ ዝፀንሐት ከተማ እያ ሃገራዊ ለውጢ ዝድግፍ ህዝባዊ ሰልፊ ኣብ ክልል ሓረሪ እውን ተሳሊጡ ኣብቲ ሰልፊ ድጋፍ ላዕሎት ሓለፍቲ ስራሕ መንግስትን ዝተፈላለዩ ክፋላት ማሕበረሰብን ተረኺቦም ሰላምና ደው ክንብል ኢና ለውጢ ክነጽንዕና ዝብሉን ካልኦትን ጭርሖታት እውን ተሰሚዖም ይህ ለውጥ በተለይም በክልላችን እዚ ለውጢ ብፍላይ ድማ ኣብ ክልልና ዝነበረ ጥርጣረን ጽልእን ንኽድሕንን ብኣንጻሩ ሰላም ሓበራውነትን ምትእምማንን ንኽፍጠር ምቹው ኩነታት እናፈጠረ ይርከብ ብሓፈሻ ትድጋፍ ሰልፊ ኣብ ክልላት ቤንሻንጉል ጉሙዝ ክልል ሶማሌ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ክልላት ኦሮምያን ኣምሓራን ኣብ ካልኦት ከባብታት ኢትዮጵያን ለውጢ ነጽንዕ ሰላም ነዕስል ግድብ ሕዳሰ ንዛዝም ዝስርሑ ዘለዉ ዓበይቲ ፕሮጀክታት ለውጢ ንደግፍ ዝብሉን ካልኦትን መልእኽትታት ዝተሓንገጡ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ዝተሳተፍሎም ብርክት ዝበሉ ሰላማዊ ሰልፍታት ተሳሊጦም زين عدقام ሚኒስትር ኢንዱስትሪ መላኩ አለበል ምስ ኮሚሽነር ኮሚሽን ንግድን ኢንዱስትሪን ሕብረት አፍሪካ አልበርት ሙቻንጋ ዘትዮም እቲ ዘተ ዓውዲ ሕርሻን ኢንዱስትሪን ተመጋጋቢ ጌርካ ብምስራሕ ኢንዱስትሪ ንምዝማን ዘኽእሉ ስራሕቲ ሓቢርካ ንምስራሕ ዘጠመተ ተባሂሎም በብርኪ አህጉር ተዋዲድካ ምስራሕ እወንታዊ ተሞክሮታት ካብ ምልውዋጥ ብተወሳኺ ንምዕባለ ኢንዱስትሪ አፍሪካ ዘለዎ ረብሓ ዝለዓለ ምዃኑ ኣይተመላኩ ኣብቲ ዘተ ብሪሆም አልበርት ሙቻንጋ በግዶም ኢትዮጵያ ማመጢት ሕብረት አፍሪካ ምዃና አዝኻኺሮም ስለዝኾነ ኢንዱስትሪ ዝሃገር ንምድጋፍ ብምትሕብባር ንምስራሕ ዘለዎም ቆራጽነት አረጋጊጦም ኩባንያታት ህንዲ ኣብ ኢንቨስትመንት ኢትዮጵያ ንኽሳተፉ አምባሳደር ኢትዮጵያ ኣብ ህንዲ ደመቀ ጥናፉ ጻውዒት አቅሪቦም ኣብ ህንዲ ከተማ ሙምባይ ቤት ምኽሪ ዘፈር ማሕበራትን ንግድን ኤስያ አፍሪካ ዘሰናድኦ ሻድሻይ ዓለም ለኸ ፎረም ኣመራርሓ ንግዲ ተሳሊጦም እቶም ኣምባሳደር ኣብቲ ፎረም ከም ዝገለጽዎ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ኢትዮጵያ ዓውድታት ሕርሻ መፍረይ ማዕድንን ኢንፎርሜሽን ቴክኖሎጂን ቱሪዝምን ቅድሚት ዝወሃቦም ዓውድታት ኢንቨስትመንት እዮም ኣብ ኢትዮጵያ ብኢንቨስትመንት ካብ ዝተዋፈሩ ኩባንያታት ህንዲ ካልኣይ ደረጃ ከም ዝርከቡ ምግላጾም ካብ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ዝረኸብናይ ሓበሬታ የረድእ زين وطايم ኣብ ሰሜናዊ ጠረፍ ባሕሪ ሞዛምቢክ ብዘጋጠመ ሓደጋ ምስጣም ጀልባ ልዕሊ 9 ሰባት ህይወቶም ሓሊፎም ኣብ ሞዛምቢክ ሰመዚ ግዝኣት ናምፑላ እታ ጀልባ 130 ዝኾኑ ሰባት ኣሳፊራ ከም ዝነበረትን ካብቲ ሓደጋ 5 ሰባት ከም ዝተረፉን ተዛሪቦም ካብ መንጎ ዝሞቱ ሰባት ብዙሓት ህጻናት ከም ዝርከብዎም ዝተዛረፉ ዋና ጸሓፊ ናምፑላ ጄም ኔቶ እቶም ሰባት ለበዳ ሕማም ኮሌራ በመፍራሕ እናኸዱ ከም ዝነበሩ ልዒሎም እታ ጀልባ ብተሳፈርቲ ተጨናኒቃ ከም ዝነበረትን መንገደኛታት ንምጽዓን ምቹ ከም ዘይነበረን እውን እቶም ዋና ጸሓፊ ገሊጾም እታ ጀልባ ካብ ጠረፍ ባሕሪ ሉንጋ ናምፑላ ናብ ደሴት ሞዛምቢክ እናተጓዓዘት ከም ዝነበረት እውን ቢቢሲ ጸብጺቦም ማድ ዜና قدم مززامو قند نጥብታት ዜና በዓል ዒድ አልፈጥር በመትሐጋዝም ድጋፍን መኽባር ከም ዝግባእ ላዕለዋይ ቤት ምኽሪ ጉዳያት እስልምና ኢትዮጵያ ገሊጾም
ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ሩዋንዳ ዝገበርዎ ዑደት ኢትዮጵያ ምስቲ ሃገር ዘለዋ ርክብ ዝበለጸ ዘጠናኽሩ ይኽእላ ሓላፊት ፕሬስ ሰክሬታርያት ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ቢለኔ ስዩም ገሊጸን። ካብ ወጻኢ ኣብ ሰሜናዊ ጠረፍ ባሕሪ ሞዛምቢክ ብዘጋጠመ ሓደጋ ምስጣም ጀልባ ልዕሊ 9 ሰባት ህይወቶም ሓሊፉ። ዕለታዊ ማዕድ ዜና ዝተኸታተልኩምዎ ነይሩ። ንስለምክታልኩም የመስግን። ማዕድ ዜናና መራሕቡ ናዝሬት በሪሁ ሓቢረኩም ፀኒሐ። ሰናይ ግዜ